بالله من الشیطان. در تلخان می‌خری یا نمی‌خری، د بازارک پنجشیر می‌روی یا نمی‌روی، کیرته د کس زن پنچرمند می‌زنی یا نمی‌زنی؟ برادر کنم کریم دمو کس زنی طایفه شما، کس مادرای بی‌ناموس. نامی هزاره نمی‌گیری تو، کریم دمو کس زنی امو احمد شاه مسعودی، کریم دمو قبر آمر صاحب اولاد کس مادر پنچرمین، کریم دمو کس زن طایفه ت اولاد کس مادر. نام هزاره رو بدون بسم الله بگیری، زن طایفه ت کس می‌کنم، کریم دمو کس زن خوب و خراب تو. تلخان می‌خری یا نمی‌خری برادر؟ تو میری بازارک میری، خنج میری یا نمیری؟ کریم دمو کس زن طایفه ت کس مادری بی‌ناموس. همو زن یک لگه تا کس کنم اولاد مردگا. بزک چینی که مردار شده توسط سیا، فهمده نفهمده برادر؟ کریم دمو کس زن طایفه شما پنچرمینای کس مادر. تا به کی ما چیزی نگوییم؟ یک پنچرمین کس مادر تلخان خور بی‌ناموس آدم شده. کریم دمو بینی مارشال فهیم، کریم کس مادری پنچرمینه. به بازارک خنج می‌روی نمی‌روی برادر؟ کریم دمو کس زنی طایفه شما اولادای کس مادر. وقتی کریم دمو کس زنی طایفه شما بی‌حیای کس مادری بی‌ناموس. دخترک پنچر می‌کنی که بیا خلط تلخان. برادر، به بازارک میری، به طرف خنج میری، کریم دمو کس زن پنچرمینا و میخوار مادری هرچی پنچری از کس کنه. پنچری را بزای روس اولادای مردگا و مویایتان زرد. کریم دمو کس زن یک لک طایفه شما اولادای مردگا. ایسای که برادرک، من به خنج می‌روی نمی؟ کریم دمو کس زنی طایفه شما پنچری های کس مادر و میخوار مادری هرچی پنچری از کس کنم. کریم دمو کس زنی احمد شاه مسعود. دست خلاص کس زنای بی‌ناموس، چوچای روس اولادای مردگا و مویایتان زرد. کریم دمو کس زنی یک لک طایفه شما اولادای مردگا. ایسای که برادرک، من به خنج می‌روی نمیری؟ خب کساس نمی پنشیر. همه کس زن آمر صاحب می‌کنی یا نمی‌کنی؟ کریم دمو کس زنی طایفه شما پنچرمینای کس مادر و میخوار مادر هرچی پنچرمین از کس کنم. تلخان خورای بی‌ناموس کس زنی اولادای مردگا. تلخان می‌خره یا نمی‌خره برادر؟ دمی بازارک خنج که برویم، کمی زن آمر صاحب که دمی سر کیر خود که سوار کنیم، کمی کوی بابا را ببینه. دمی سر کیر خود کمی زن آمر صاحب سوار کنیم، کمی کوی بابا و هندوکش ببینه. کریم دمو کس زنی طایفه شما کس مادر پنشیری های بی‌ناموس و من خوار مادری شما پنچرمینا را کس کنم که آمر صاحب تانه در ایران کس می‌کنه. کریم دمو کس زن طایفه تان. امی رفسنجانی که است از نسل چنگیز خان باقی مونده و کریم دمو کس مادرتان. زن آمر صاحبتان امروز اون هزاره در اونجا کس می‌کنه در ایران. کریم دمو نسل و نژاد و جد و آباد شما تلخان خورای بی‌ناموس. به خنج میره برادر؟ به طرف خنج میره یا نمیره؟ دمی بازارک خنج پنشیر که بریم، کریم دمو کس زنی طایفه شما پنچرمینای کس مادر. همو زنی خوب و خرابتان کس کنم اولادای کس زن. کریم دمو کون زنی طایفه شما پنشیری های کس مادر. کریم دمو کس زنای پنشیر. هرچی پنشیری ده دنیا، همو زنای پنشیر از یک سر کس کنم. کریم دمو کس دخترای پنشیر، کریم دمو کس زنای پنشیر. یک چند دانه پنچرمین کس مادری بی‌ناموس به بازارک پنشیر میره یا نمیره؟ ای برادر.